المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بأبها. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. أكما برمي هرنانتن اتعان سوداني سلسلاتك كاهو مختارات من السيرة النبوية إسجلوا اتفوفنا يجالا برنوتا خير نسار مدورة درب خيستي إسلامه عمر بن الخطاب دبنا جرت قولمنا يجالا هرنانتنا رحلته صلى الله عليه وسلم إلى الطائف إسيجت الراهي دبنا يجالا إمال نبيك إن نقاها فرحمن إسان الرهاجراتو غرى طائف تاسسان الراهي دبنا يجالا إمال لساني كن وقا كورنيسو بعثادا وقا كورنيسو بودا إرقام إسانيتي تريجر مالي سبب بينيسا يقو أبو طالب دوئه أبو طالب أدير نبي كيناتي نقاه فرمان نسان الرهاجراتو كأكاني نبي كينا في تمسا تريجر إني وقنا وسا قريشا walaanaa isaanii ture jechaadha. Kanaaf adeera rasuulaati. Kanaafuu isa sodaatani isaafuu nabii rabbii sallallahu alayhi wasallam sodaachaa kabajaa turanii jechaadha. Innis ni du'e bara kurnaffaa kana keessa jechaadha. San qofaahuu miti irra akkaan jaalatamtuun namaa haati mu'mintoota Khadiijaanillee radiyallahu anha bara kana keessa duute jechaadha. إسيتنة نبي ربي تيف نقاه فرمان إسان الرهاجراتو أكانتم ستو ترتي خديجان أكانتم ستو ترتي نبي ربي تيف نقاه فرمان إسان الرهاجراتو قبين يسيتيف هم نسيتين وهندان تنال آبتي ججالا دبرتي أكنا قباتشون خيري قدالا وانتين حفين ججالا نمني ربي سين كنين ربي كان كي خلاتشو قبدا أكا دبرتي صالحة تاتي ربي سيخنو تمانا على التلي سكركارتو سيجنا رابطو تآخرات اندخيسة التلي سيجمسيتو ربي كسيخنو كداتشو قبد فلاتشوس قبدا يجارة جالقبا واهنداتو درا دبرتي كنا برباد فلاتشو قبدا يجارة نتيجان كنا بوان كنا بودا دو إنسا أبو طالبيتي في خديجة دا نبي ربي رتي نقاه فرمان نسان الرهاجراتو چنكين تكاهو أذان قريش الراهي اتجاباتها رفي جيتشار إنماهو هنگا نما أكان إساني تريحاتها تأي نما راساتي متي نما باداتي متي نما أكاني اتريحاتها تأراهو جنكي في أذان اتباعتها تريتش اترفات تريتشار مكة كيست فذهب إلى الطائف يقود بين اتجاباته جده نبي ربي نقاه فرمان نسان الرهاجراتو غرى طائف به جيتشار تمسا تكاهو دعوة كان غرى غوسا ثقيفاتي في غوسوتا نانو سنين جرانيتي جيسو داف به وابهين سيساخنوه بر نقاه فرمان نسان الرهاجراتو ويابتيتي متي ميلا سانيتين بهن داليق ابتيتي متي harka duwwaa bahan oowwasan keessa cinqii meeqa keessa lukaan deemanii haga Xaa'if ga'anitti jechaadha. Kophaa isaa waan ittiin ufiintiisu takka qabateetii miti. Kophaa isaa deeme gabricha isaanii Zayd ilma Haarithaa waliin qofa bahee jechaadha. Imalli isaa kun deemichi isaa kunuuhu akkaan ulfaataa ture jechaadha. Akkaan ka cinqiin guutame ture jecha. Kanumaa waliinuu نبي ربي نقاه فرمان نسان الرهاجراتو غرى طائفي بهني بني ثقيفي تنا غرى دعوات يامو رافي جيتش جيتشان يا توم لي نبي ربي نقاه فرمان نسان الرهاجراتو وان ايجين ألا وان بريد تسام مدتي جيتشان إساف أواجو هندن ديني إنو ما هو سنين رخوتاني إجوال لي رافي دائماني في دبرتي وراتو ترغني حق إسان كتاد أنتك جيتشان
waan makkatti gosa ofii irraa hin argin achitti argee jechaadha nabiin rabbii nagaaf rahman isaan irra haa jiraatu. Facaada ilaa makkata yagguu cinqii haganaa hunda cinqii haalaan guddaa ta'e kan hunda arge booda gara makkaa deebi'e jechaadha. Fadakalaha yagguu seenuu kana gara jiwaara takkaawu ammoo tikfama Muxiim bin Adiyyi nama jedhuutiin akka inni isaaf tumsee isa eegee isa seensisu isarraa gaafatee argatee garasitti gara makkaa deebi'e jechaadha. Nabiin rabbii nagaaf rahman isaan irra haa jiraatu. Imala isaa keessatti nabiin rabbii nagaaf rahman isaan irra haa jiraatu haalaan itti dhagahame yogguu kana deebi'e gara makkaatti yogguu deebi'e haadithaan takkaa mudannoo wayii mudatte isiin maali al-Israa wal Mi'raaj imala gara samii bahuudha. Israa jechaan deemsa halkaniiti, Mi'raaja jechaan samii bahuudha. Nabiin rabbii nagaaf rahman isaan irra haa jiraatu Israa'aaf Mi'raaja kana ka bahe yaqadatan waa manaa maanii argeeni miti qaamuma isaa guutuudhaan haala kan beeku ta'een deemee jechaadha. Rabbiin subhaanahu wa ta'aalaa isaaf mijjeesse gara masjida aqsaa deemee masjida aqsaa irraa gara samaatti bahee jecha nabiin rabbii nagaaf rahman isaan irra haa jiraatu. Kun maalidha? Tumsa rabbiin isaaf tumse isa jajjabeesse waan isa mudate kana rabbiin subhaanahu wa ta'aalaa kanaan isa gammachiisuudhaaf imala kana isaaf mijjeesse jechaadha. Maal nabii rabbiitu karaa rabbii irratti akka waan miidhameef jechaan maal ummata isaatu isa kijibsiise fakadhabahu qawmuhu ummanni isaa isa kijibsiise wawajada maa wajada min qabiilati Thaqiif kanaahuu irra kutee waan kana hin jedhamne gosa Thaqiifaa irraa argee jechaadha. Qixaaxa takkaahu cadaaba. جاءت حادثة الإسراء والمعراج تثبيتا للنبي صلى الله عليه وسلم. مالي داف دفتيسين نبي ربيتي صلى الله عليه وسلم تمسو داف إسجم سوداف ربي سبحانه وتعالى إسراء في معراج كانتاسيسي ججارا. وقد أسري به صلى الله عليه وسلم من المسجد الحرام. إما ليس نبي ربي نقاف رمان نسان الرهاجرات وكجل كبني مسجد حرامي الراهي اسم مكة المكرمة ترجمو مسجد حرامي الراهي جل كبن جرى مسجد أقصات ثم عرج به إلى السماء بود سنيه جرى سماءتي والبهي جرى ربي نقاف رمان إسان الراجلات. قال تعالى ربي قدان سبحانه وتعالى قرآن ساكي ست مالجر سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. إما لخنا كيست يجارة صلاة شنان كنبي ربي صلى الله عليه وسلم إرتي دركم تاسفمتي دركم ختاسفمتي إما ليا كبجمع خنا كيست يجارة إسين جل كبرتي صلاة شنتمتوه دركم تاسفتين. ثم سأل ربه به التخفيف بودسني نبي ربي نجاه فرمان نسان الرهاجراته نبي ربي إساء الراهي أكا إساء هردسو قافته جنان ربي سبحانه وتعالى شنتم الراهي قرشانيتي هردسي في جيشارا أجرين إساء تكاهو ثواب نسيرا كا سنمان بائفمتو حالتاتين جيشارا حتى ثالث 5 صلوات وأجرها ب50 صلاة أجرين سيرا صلاة شنتمتي كا فرتمتو جتشان. وقد أسري به صلى الله عليه وسلم يقظة كان بي ربي نقاف رمان نسان الرهاجرات إمالا خان أديم سيسي يقظات أن تكاهوها لما دقها بيخاتهين واهر بكيسا ومنام أرقيو سنتاني يقظات أن كما بيخو تأيتين كما قاموا مساقو توران أكي جتشان ربي أكما سن قاموا مساتي روحي ساتين لكي جتشان ربي نقاها رحمن نسان الرهاجراتو. أرآن تنا أسمرتي قولبنا إمالا إساني كغلا طائف سجدو خنا أسمرتي قولبنا. وآخر دعوانا عن الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين
والسلام عليكم ورحمة الله وبركاته. دعاة للهدى دنيا ودينا على منهاج خير المرسلين، وبالحسنى نشق سبيل رشد إلى جنات رب العالمين.